الصلاة والسلام عليك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا شفيع المذنبين. الصلاة والسلام عليك يا رحمة للعالمين. الحمد لله الحمد لله رب العالمين، خالق السماوات والأرضين. الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه وأزواجه وذريته أجمعين، الذي أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم وعلى آل سيدنا দরদ মাখা কণ্ঠে পড়ি আল্লাহুম্মা ওয়ালা আলি সাইয়্যিদিনা। तेरी नस्ल पाक में बाचा बाचा नूर का। सुभान अल्लाह बोलबेन ना। तेरी नस्ल पाक में है बाचा बाचा नूर का। तू है आईनी नूर तेरा सब घराना नूर का। अल्लाहुम्मा वअला आलि सय्यिदिना। आसमानों पर सब नबी रह गए। सुभान अल्लाह बोले ना। अर्श आज़म पे पहुंचा हमारा नबी। अल्लाहुम्मा मौलाना
وعلى آل سيدنا